فانا تقوانا كندا تواركي فرما يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. تقوى انتسي اور تقوانا مقام و مرتبہ انتے اور نا رتبہ انتے. رب ذو الجلال قرآن مجید فرقان حمید اٹی ارشاد فرمائے فک يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى فرما في أي بندغاك إنا خلقناكم من ذكر وأنثى إي رب ذو الجلال نمي أسي نرينا اور أسي نياري سي أن پيدا فرمائے فت وجعلناكم شعبا اور إنمي شعبات دي پيدا کرت وقبائل اور نمي قبيلات دي پيدا کرت لتعارفو نما پہچان کن. إي رب ذو الجلال نمي شعبا اور قبائلات دي پيدا کرت تاکہ نم اسی ٹیلوے رست کبو نم اسی ٹیلوے پہچان کبو نم اسی ٹیلوے سرم ابو نم اسی ٹیلوے پوم ابو. یا ایوہ الناس انا خلقناکم من ذکر و انسا وجعلناکم شعبا و قبائل لتعارفو انو میں قبیلہ اور شعبات دی پیدا کرت نما پہچان کی نما تعرف کی. انا اکرمکم اند اللہ اتکاکم فرمائے فی نا نیتے نا شعبا غا فخر کس نا نیتے نا قبیلہ فخر کس نا نیتنا حسب و نصب نزیہ فخر کس نا نیتنا نسل نزیہ فخر کس نا اوٹی ای رب ذو الجلال نے کے عزت مقام رتبہ تخانت نا ای نا اوٹی نے کن ہمو مقام تخانت کہ را مقام تقواتی ہے اینو نن حسب و نصب نزیہ فخر کینا قوم قبیل نزیہ فخر کینا شعبہ نزیہ فخر کینا کس ڈاکٹر ہے کس وکیل ہے کس انجینئر ہے کس مولانا ہے ہر کس تینا شعبنا زیا فخر کے اور تینے انشیف ہر بندگے حقیر سمجھک ہر بندگے کمزور سمجھک ہر بندگے خراب سمجھک. رسول اکرم صلی اللہ علیہ وسلم مدینہ شریف نا بازاراں گزریں گٹی اسو تو رسول اکرم صلی اللہ علیہ وسلم اسے غلام اسے خنا او توار کنیں گٹی اس کہ کس کنے دا شرطہ بھاٹ حلن کے کہ او کنے اجازت توی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا بجٹی پنچ وقت نماز خوانے تو اراتے ما کہ او دے کس بھاٹ حل تو دے اجازت تس کنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا دربار اٹی نماز خوانے سا کرک تو اراتے ما غلام رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا بجٹی پنچ وقت نماز خوانا کر اونا طبیعت خرام مز رسول اللہ صلی اللہ علیہ وسلم اونا طبیعت نا عیادت کے نا او کام پد عیادت نا پد او مریض باز ہلاک مز اور انتقال کرے تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم او غلام نا جنازہ اٹی نا تو ہموٹے ما عرب نا منا میر منا متبر منا بندغ توار کریر کہ اللہ نا نبی غلام نا اوراغا اننگتیے اللہ نا نبی غلام نا جنازہ غا اننگتیے یعنی دا خسو بلو مقام مرتبہ اور شانس کہ او دا نچلا اور شیف کمزور نا جنازہ اور اونا عیادت کی اننگتیے تو رب ذو الجلال ہموٹے ما قرآن نا آیت نازل فرمائے فے ان اکرمکم عند اللہ اتقاکم فرمائے فے کبھی تصور کا پیرے کہ نما نسل نما حسب نما شعبہ نما قبیلہ نمکن عزت دارے نمکن بھلو نے فرمائے فے اگر نم کنا ربنا دربار تی عزت خوائے رے ان اکرمکم عند اللہ اگر نم اللہ نا دربار تی عزت اور مقام خواہ رے ان اکرمکم اند اللہ اتقاکم فرما فی ربنا دربار تی نما تقوی کلان عزت دار ہے نما تقوی کلان عزت والا ہے نما خدر تقوی اختیار کرو رے اخدر عاجزی و انکساری کرو رے ای رب ذو الجلال ہمو خدر نما عزت تی اضافہ کرو ای رب ذو الجلال ہمو خدر نما مقام و مرتبہ تی اضافہ کرو ہر آٹے ماں کہ انسان تقوی اختیار کیک تو گناہ غن خوف کیک ہر آٹے ماں کہ انسان تقوی اختیار کیک او خطان خوف کیک او گناہ غن مرمرک